سلام الله عليكم أحبتي، عدنا إلى سلسلة Le français facile. اليوم سنتطرق إلى كيف نستعمل أو نكون، كيف أكون جملة ديال النفي. La négation, النفي, on peut construire une phrase négative en ajoutant les adverbes de négation, ne pas, ne plus, ne rien, ne jamais, et la RR. Donc, les adverbes de négation, on voit qui est donné, qui fait une couronne jumla négative, yani, qu'on fait fiha, chi haja, fi alenma. Et donc, nous allons mubasharatan ila, trois de les halats, qu'on a les halats, mais qu'on dira avec les temps simples, c'est-à-dire, غير le verbe wahdo. بحال لو بريزون بحال لو فيتور بحال لامبارفي المهم لو فيرب وحده ما معاهش ان اوكسيليار افوار ولا اتر دونك هنا طون سامبل اكزومبل il ne mange pas كيفاش كنفورميها لا نيغاسيون انكادر لو فيرب سيتادير ديك نو با ولا نو جامي ولا نو ريان ولا لو بلو كدير الفيرب في الوسط ان لونكادر كديرو في الوسط دونك regarde il ne mange pas il ne parle pas il ne vient pas il ne répond pas Donc la négation encadre le verbe, elle est les temps simples. Les temps composés, les temps lesquels nous connaissons, mais un auxiliaire être ou avoir plus un participe. Donc là, elle encadre pas le verbe, mais l'auxiliaire être ou avoir. Regardez, il n'a pas mangé. Donc le verbe avoir, j'ai flost. Ou ne ou pas, j'ai En cas de non-flost, comme on dit certaines expressions, il est pris en sandwich. Il n'a pas parlé, il n'a pas répondu, il n'est pas venu, l'auxiliaire être, il n'est pas venu, il n'est pas là. Alors, auxiliaire être ou avoir, il est encadré. La forme pronominale, on a un habit qu'on fait dans les conflits vidéo, la forme pronominale, où il y a la forme qui coule le verbe, l'infinitif, on réfléchit ce. Se souvenir, se rappeler, se doucher, se promener. Donc, elle a la forme pronominale, elle ne se souvient pas. Elle a le pronom réfléchi, ce, il est placé après ne. Elle ne se souvient pas. Elle ne se rappelle pas. Elle ne se douche pas le matin. Donc, la forme pronominale de tazkir faqat ma hna lyoum tanhadrou ala la négation, yani b'oujala w b'basata, yani b'sata likoum, la forme pronominale hiya l'hala li le sujet qui comble l'action ou kataqa alayh l'action. Bhal li kanqoul lik anaya je me lave. Chkoun li comble l'action de se laver ou ana. Ou elle est maintenant l'action de se laver, t'as qu'à aller à un an. Elle est la forme pronominale. Donc, il y a ni le fait, il comble l'amen, ou le sujet, on dit en français, subit l'action, t'as qu'à aller avec l'action. Donc voilà, bi basata, lina, fikra, la qui va se termine la négation en langue française. Donc, il y a le dit, moujal nas li, bidoum aïem l'oul, t'allemna qui va se couler une phrase correcte, gna qu'en htage l'oul un verbe. Ou un nom ou un verbe, le nom peut être un sujet, ou le verbe c'est lui même qui répond à l'amal, l'action. Un autre nom, comme le bien jumelé, c'est le complément. Bimana, un nom peut être fait, le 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 nom le fait, le sujet le fait, le fait, le fait, le fait, le fait, le fait, le à la maison ou à la banque. Donc, Ahmed c'est un nom, travail c'est le verbe, la banque c'est le nom, les voix complément. Ou Ahmed c'est le nom, les voix sujet. Avec le nom, il peut être remplacé par un pronom. C'est-à-dire, il travaille à la banque. Le verbe, le conjugué le verbe, le passé, le présent, le futur.
والباسيخ دينا دو طون عرفنا الامبارفي وقتاش نستعملوه وعرفنا الباسي كومبوزي وقتاش نستعملوه. هذا الكلام اللي كنقول لا باغي للتذكير فقط، ما حنا راه كاينين عندكم لي فيديو ممكن ترجعوا ليهم باش نقدروا نزيدوا المرحله الاخرى لازم ندير معاكم تذكير ابري هاد لا لوسون هادي. دونك من بعد الا تبعتي لي فيديو غتلقى راسك مؤهل انك تعبر بالفرنسيه مرتاح، ما غاديش توصل القمه ولكن تي اون تران دو كونستروير اون باز كتبني قاعده اللي ممكن تحسن فيها مستواك بطريقة جيدة. دونك تعلمنا لا فراس كيفاش نكونوها، وتعلمنا لي فيرب، تعلمنا لو طون، وعلمتكم حاجة زوينة بزاف راه لي فيديو كاينين توجور ممكن ترجع ليهم وتحط أسئلة كيما بغيتي. راه مانتونو النيميرو دو واتساب ديالي كاين عندكم تما، غندير لكم في الوصف ديال هاد لا فيديو أوسي، يمكنك تطلب الحاجة اللي بغيتي. دونك مع هاد المجموعة كلها ديال الدروس الفرنسية عندكم مجموعة ديال التحفيز ديال الكوتشينغ أوسي معها. كل شيء هذا الشيء الغرض ديالو منه هو الفائدة ليكم إن شاء الله بحول الله، باش ما نشوفش تعليقات يائسة مع الشباب وداك الشيء. ممكن تتعلم إل سيفي دو كومونسي، خاصك تبدا، ولا باش تبقى جالس وكت كتدمر وكتلقى راسك الأعذار نوض بدا. وغادي البداية كتكون شوية ديفيسيل حيت ولفتي العجز ولفتي الكلاس ولفتي التذمر، حيت التذمر سهل ولكن إذا بديتي تخدم خاصك تيفو تخافي ان بو لا سيرفي ديالك وغادي توصل إن شاء الله. قلنا ملي سالينا مع لي طون دابا تقدر تهضر في الباسي كومبوزي وتعرف وقتاش تستعملو لامبارفي، وقتاش تستعملو بالنسبة للماضي، تستعمل الفيرب اتر مزيان، تستعمل الفيرب افوار مزيان، لي زوطخ فيرب في البخيزون تا هو وريتك كيفاش تستعملو، وريتك واحد الأفعال اللي عندها استعمالات زوينة بحال الفيرب الي ممكن تستعملو في البخيزون، ولكن الا زدت عليه ان فيرب انفينيتيف راه وليتي كتعبر الفيتور. علمتك لو فيرب فونير انك تستعمله في البريزون، ولا زدت عليه دو بلس ان فيرب انفينيتيف راك كتهضر على الماضي القريب. دونك هاد الحويجه زوينين كلهم الا جمعتيهم. اليوم انتقلنا لا فراز كيفاش انك تستعملها اون فراز نيجاتيف، وغدا مثلا نديرو لا فراز انتيروغاتيف ديال التساؤل كيفاش تتساءل في الجمله ديالك. دونك فينال كيما قلت لك في الاول درس الى عقلتي باش بدات هاد القناه، قلت لك اودي الجمله هي مفتاح التعلم ديالك، لان حنا ما كربطناش برنامج مدرسي وهذه نعمه، حنا بغينا من الجمله نقراو فيها كل شيء، نقراو فيها كيفاش تكون والعناصر ديالها، ومن بعد ننتقلوا من جمله مثلا نيجاتيف لجمله انتيروغاتيف وحنا غادي. وهذا الشيء كل شيء كيعلمك الحاجه اللي جيتي عندي لهذه القناه هي تعبر كوريكتومون باللغه الفرنسيه. On va apprendre à bien s'exprimer en langue française, oralement et à l'écrit aussi. Et les gens un peu de patience, celui qui a un peu de patience peut apprendre la chaîne. Le mutawadiha, il peut apprendre vraiment à s'exprimer correctement en langue française. Oui, à cause de la khasara ou de le temps perdu, il y a des gens qui t'apprennent, qui t'apprennent, qui t'apprennent, qui t'apprennent. فوالا نكتفي بهذا القدر، هذه الكلمات اللي قلتها وراء هذا الدرس. غادي ان شاء الله فاش نحط لا فيديو نحط لكم الواتساب ديالي اذا كانت عندكم شي حاجه مرحبا. شوفوا هاد لي شورت فيديو اللي لونسيت هاد الايام راه فيهم فوائد جميله جدا وما كيتعداوش دقيقه، وما كنظنش انك تمشي الان جو تعطي ساعات وما تعطيش الشورت فيديو اللي فيها افاده ليك نتايا وربما تغير لك حياتك. الا كنتي انسان عنده شويه ديال الحراره شويه ديال الضمير ممكن تغير المجرى ديال الحياه الى الاحسن ان شاء الله. تحيه طيبه ونهاركم سعيد.